السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ عظیمیں مبارکیں روچے فضیلتاں چی، کاراں چی یک کارے ہمشیں فضیلت والائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ سورۃ الکہف بوانت۔ سورۃ الکہف وانگ انسان واسطہ یک نوری بی، نورا چی مراد انسان ہدایت اور توفیق، اللہ تبارک و تعالی توفیق دا۔ ہر مردمے کہ سورۃ الکہف جمعہ روچا وانت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ واسطہ نوری بی، اور ہر مردم، ہمیں حدیث توکا کہتے ہیں کہ ہر مردمے آ سورۃ الکہف اواخر اوائل وانت، آ دجال فتنہ چہ محفوظ بی۔ دجال سکیں بلائیں فتنہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر نبی آ وتی قوم، وتی امت چہ فتنہ دجال بچگے دعا گوشتگوں کہ فتنہ دجال چہ بہ بچے، ما ہم گوشاں بہ بچے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای سورۃ البقرہ، سورۃ الکہف اواخر اوائل ہر کس بوانی، یعنی آخری دہیں آیتاں، بیستیں آیتاں مردم بوانی، اللہ تبارک و تعالی دجال فتنہ چہ محفوظ کن۔ تو ہمیں وڑا جمعہ یک بلائیں فضیلت والائیں روچی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ پنچ وقت نماز، ای نمازا تا آ نمازا انسان گناہ معاف کن اللہ تبارک و تعالی۔ ای رمضانا تا آ رمضان اللہ تبارک و تعالی گناہ معاف کن۔ اور یک جمعہ چہ دومی جمعہ اللہ تبارک و تعالی انسان گناہ معاف کن۔ شرط ہمشیں کہ انسان جمعہ شامل بہ بی، جمعہ مسیت بیت نماز بوانی۔ ہمیں وڑا جمعہ فضیلتانی توکا یک بلائیں فضیلت ہمشیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر مردمی کہ اولی وقت نماز جمعہ کیتے، آئی یک ہشترے ثواب، حیرات کنگے ثواب رسی۔ ہر مردمی دومی وقت کیتے، آئی گوکے حیرات کنگے ثواب رسی۔ ہر مردمی سیمی وقت کیتے، آئی پسی، حتیٰ کہ اللہ رسول گرانڈی، حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، آخرہ یک ککڑی اور ککڑی ہیکے تک ثواب رسی، آخرہ تک کیتے۔ اور کیتے مردم امام کرا کیت اوشتی نندیت گوش داری شری سرا، حتیٰ کہ امام پدا آئی گوما نماز وانی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تبارک و تعالی آئی سجیں گناہ معاف کن۔ ای فضیلتاں جمعہ ما، ای فضیلتاں ما شما بایدیں بے بہر مہ بیں۔ اور ہمیں وڑا جمعہ فضیلتاں توکا یک فضیلتی ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک وقتی ہستیں، یک ٹیمے ہستیں، آ دعا سک قبول بی۔ تو انسان سجیں روچا کوشش بکن، فجر نمازا چہ بعد ہمیں ٹیما کہ امام کیتے نندی یا انتظار بی جمعہ مردم، یا خاص کر سلف صالحین عصرا چہ مغربا تک ای وقت تلاش کتا، تو ای وقت انسان کوشش بکن، اللہ تبارک و تعالی چہ دعا بلوٹی، اللہ تبارک و تعالی دعا قبول کن۔ اور ہمیں وڑا دعا وقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای ہم فرمائیں، یک مردم جمعہ واسطہ جمعہ انتظار کیتے، نماز وانی اور نماز توکا اللہ تبارک و تعالی چیزی لوٹی، اللہ تبارک و تعالی آئی داں۔ تو مارا شمارا لوٹی کہ ما شما ای وڑیں فضیلتاں، ای وڑیں فائدہ، فائدہ چست بکنیں، پرچہ ای امت واسطہ جمعہ روچ یک بلائیں غنیمت روچے اور ہمیں روچ قیامت ہم قائم بی۔ تو دگہ حدیث توکا کہتے ہیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقت کہ جمعہ روچ بی، ہر جانور، ہر دابہ، ہر حیوان ہمیں انتظار بی، بلکہ قیامت بی ہمیں خطر توکا ہیں۔ الا جن و انسان اے بے پرواہی ہیں، باقی ہر جانور، حیوان ہمیں انتظار ہیں کہ مرچی قیامت روچ بی اور اللہ نیمگا حاضری بی۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا ای وڑیں فضیلتانی چی فائدہ چست کنگے توفیقا بداں۔ اللہ مارا شمارا توفیق بداں کہ ما شما جمعہ روچا وتی گیشتر عبادتا بوازینیں، نہ کہ جمعہ روچا فضولیاتانی، بازارانی تھا، چھٹیاں چو فضول بوازینیں جمعہ، انا اللہ عبادتا، قرآنا، تلاوتا، دعا چی بوازینیں۔ اللہ مارا شمارا نیک عمل کنگے توفیقا بداں۔ آمین یا رب العالمین۔